ماكرو انفلونسور. على خاطر السبونسور، على خاطر، على خاطر، على خاطر لي فان اللي عندهم والا لي زابوني اللي عندهم بالحق. انت كي باش تعمل اون اكسيون tu vas cibler عباد معينين، خاطر لي زوتر هو اللي بو على فوق لي زابوني اللي عندهم. صحيح اكزاكتومون. اور كو لي انفلونسور صغار اون بار حتى 2000 ابوني راهو ا بارتير دو 1000 ابوني حداك شي 100000 فولورز. عندنا انامي اسمه، عندنا انامي انفلونسور بك في التراب اسمه عبد الحسيري، عنده تيت كوميونيتي متاح كنت في العمل. وثم الاخر عبد القادر، عبد القادر يدير دور، عبد القادر صرنا في دور كامل كامل ايفالمو. عبد القادر عمل كان نتاع مسرح ولكتور 200 عبد، العبد تاع طيب ديجا اكزاكتومون. هذا بس سونج لو جون دانفلونسور هما الصغار اللي هما بوكو بلوس سبيسياليزي. Ils ont une communauté très engagée, c'est vrai. Tu touches vraiment ta cible. D'accord, exactement. Voilà. Juste une le marketing d'influence, c'est tout cela pour l'ouverture de ta magasin, par exemple. À maturité, je vais te faire un produit. En plus, je peux pas. Voilà, déjà, je vais te faire un produit. Voilà, pour le lancement de ta produit. Décathlon, ce qu'on dit, bon, Décathlon, c'est un moment de temps. Comment c'est ce qu'on dit? Non, je ne me rappelle pas. Moi, je me rappelle Zen, Martager, pour trois influenceurs. Ouais. Faf et Dika, ou Trip Style, ou Trip Style Blog, ou Rima Ben Rissa. Voilà, c'est ça. C'est ça, c'est ça. Voilà. Alors, il y a des influenceurs, comme le sport, ou pour le lifestyle, pour le chèque, le soir. Ah, oui, je vais. Qui sont pas très connus. Alors, on voulait inviter un influenceur, mais ils étaient tous injoignables. Bien sûr. Toi, les influenceurs, tu les bloques avant, avant un bon moment, ça t'arrive pratiquement les week-ends de Colombie, ils étaient injoignables. Injoignables. Voilà. Et dès, c'est bon, surbooké. Voilà. Donc, voilà. On va peut-être très, très fort, madame Marwa. Je répète, par la télévision de l'Union, c'est pour vous inspirer à quel point ce genre de marketing il peut être pas seulement un propulseur par l'autorité ou la gestion de crise, ou le lancement d'un événement, le lancement d'un magasin, un produit, mais surtout une alternative très très importante pour tout ce qui est publicité payante, qui nous coûte aujourd'hui 10 euros. Par exemple, l'Union, البيت نوير تاع البوت بوليكي شنو هي؟ عندهاش اوروات وتعرف مليح الايكونومي تاع فيسبوك ادز كلها في النوار. تخي انا جو بريفير انفلونسور فوتوغراف وراه بوت تاع دومونسيل وراه حتى ما نعرفش كاترين يخص بالتونسي سير بلاس كو صحيح. هذاك علاش الاتيلي الجاي اون فا اسيي با سيغ باش نحكيو على ليزالتيناتيف كومون فير دو لا بوب سور انترنيت في تونس بدينا بتونسي. توا في دير اون اجونس. اون بارلي دونك هنا وتوا اون باس على كليسون كونتوني تاخذ الكونتوني اي هو كليت بعدين تنزل تطير على الاخر اللي راهو تفهموا حاجه راهو لي مارك كونت يفون فيغ هذاك الانفلونسور يصوروه مره ايش يعملوا به بعد يستعملوه الى ما لا نهايه. يستغلوه. يستغلوه. يحلوا فلوسه. باش خاطر سي تخي امبورتون في كرياسيون تاع كونتوني. دونك هنا كونتاكت ماركتينغ سي لو سونتر نتاع ليكسونج دو فالور بين البيزنس والباير والكونتوني تاع الانفلونسور كي سوغا انكوربوري في الاستراتيجية هذيك بعد هذيك. دونك انكوربوريتينغ انفلونسرز ان يور كونتنت فاسيليتيت ستريتشينغ نيو اودينسز وذ براند مسجز ذات ار كريديبل اند تراستد. حتى ساعات تلقى ان كونتوني لا علاقه بالماركه مي كي يطير الماركه. مثلا اكزومبل هنا اكزومبل سلام مسيو سي كوا سلام مسيو تونيزيان اوريدو الفون دي كريس هو الفيد دي كريس كونتوني مي بور ان براند سيمبل. وانا انت قد تفرج اوريدو لكن تي با فريمون اوير ماكش تشارك من الاول معناها سي نعم شنو تسمى الايطاليان؟ سي با اسمعني سي دو ماركتينغ دانفلونس. لا معناها الماركت ما تحسش فيها هو معناها لا سي دو ماركتينغ دانفلونس معناها تقول لك بلاسمون برودوي، لا با بلاسمون برودوي جمله
باش تقول لي افيليياسيون سي سون با فري دونك دو كو ما تليح كان واحده سي كرياسيون دو كونتوني فيا ماركتينغ افيليياس شي زيتي كان حاب تتابع عليها عامله في الناس ما مي سانا با مارشي لا تريس لا هذاك ستانسبورت لا لا مش ستانسبورت انا نحكي على لو ميم برانسيب لو برانسيب كونسيبت سلام مسيو مي سا مارش با دونك هنا هنا سي à quel point les influenceurs ils sont efficaces. En bleu, vraiment, super efficace, ou bardo, beaucoup moins à texte haché. Donc, on est, quelqu'un qui aime, brand awareness. Qu'on a brand awareness? Notoriété. Notoriété, faire parler de sa marque, tout ça. Branding, c'est très efficace jusqu'à 50%. Voilà. Alors je présume que les marques pour lesquelles qui se lancent et tournent sur lesquelles je donne tout le monde, ils font un peu les influenceurs. Alors, خاطر, la bête, ils vont entendre parler de cette marque-là. Je peux faire quelque chose pour style l'influenceur. Exactement. Tu fais tout le monde branding. Je peux faire des pubs pour elles, tu ne fais pas attention. Tu vas faire plus attention si ce produit-là il est mentionné ou le présenté ou le, dans le marketing mais de l'influenceur. Générer des اهم حاجه في العالم le بيوا sales et ça efficace jusqu'à 30% oui parce que le sales et pour créer des clients loyaux sam des clients pour des clients voilà حتى là sélection ils sont efficaces à 20% je confie comme مره il a vu une vidéo le test sur un box voilà تاع un influenceur puis un produit معين الى كل ديال خديه ولا يخفي كان هو حتى فيكم تريلاغ تريلاغ ما نعرفش هو اسئله على هودي اسمعني حاجه ولا اسكو وزاديف في الحكايه تاع سوبريم سوبريم تاع سوبريم ولا لا مارك دوك كومونسي با ديزيام فلونسور الاخر ولا بيون نيمبورت كوا على خاطر ستاف لبس حاجه معينه لعبت في كيفها صرت ندخل مدازان تاع بش مريول ابيض في حد شيء 200 دولار 200 دولار يكون سوبريم هكا هو دونك هذه هي الاناليز نتاع بلوز موا نتاع بار نومبر دو فولور بار نومبر فولور قداش يربحوا غراس على لونفليونس مش غراس على الريفينيو نتاع البلاتفورم هذيك في اليوتيوب هذيك في اليوتيوب 300,000 فيسبوك 187,000 انستغرام 150,000 سناب شات قدم شويه راهو سناب شات 150,000 بيبل وفايل ديجا كذا الاقل واحد هو تويتر 60,000 مي شكلت فورم